بسم الله الرحمن الرحيم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان، نہایت رحم والا ہے۔ أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن المنافقين في الدرك الأسفل من النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبا ہے۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ۔ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ انتہائی ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، عزیزو، بامقصد گفتگو تساں احباب میرے توں پہلے سݨ چکے ہو۔ حضرت مولانا قاری عبداللہ کلیم صاحب، امیر محترم حضرت مولانا قاری محمد ابراہیم سلفی صاحب، اللہ تعالیٰ انہاں دے علم، عمل، عمر اچ برکت نصیب کرے اور اساں جو سݨے سے، اللہ سمجھݨ دی اور عمل کرݨ دی توفیق بخشے۔ دیگر علماء کرام بھی تشریف فرما ہن، مولانا ارشاد کلیم صاحب، مولانا عبدالشکور اثری صاحب، مولانا ثناء اللہ فیض صاحب، مولانا اسامہ کلیم صاحب اور دیگر۔ اللہ تعالیٰ ساݙے بھائی مولانا ارشد صاحب دی ایں محنت کوں، اخلاص کوں اور انہاں دے معاونین اور رفقاء اور انہاں دی پوری ٹیم دی ایں محنت کوں اللہ سوہݨا اپݨی بارگاہ اچ قبول کرے اور ایں نیکی دا بہترین بدلہ عطا کرے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، منافق بندے دیاں ترائے نشانیاں، اور ہک حدیث ہے جے چار نشانیاں۔ اور آپ نے فرمایا، اے ترائے یا چار عادتاں جیڑھے بندے اچ پاتیاں ونڄن، او منافق ہے۔ منافق دی پہلی نشانی، پہلی عادت اور پہلی خصلت اے ݙسائی ہے نبی پاک نے کہ جیڑھے ویلے وی ٻولیندے، جھوٹ ٻولیندے۔ اذا حدث کذب۔ یعنی جیڑھے ویلے الیسی، کوڑ الیسی۔ پیو ماں نال ڳالھ کیتی اس تے کوڑ، اولاد نال ڳالھ کیتی اس تے کوڑ تے جھوٹ۔ ہمسائے نال یا لین دین اچ کوئی بات کیتی اس تے جھوٹی بات۔ منافق بندے دی یہ علامت ہے، اوندی یہ عادت ہے، اوندی یہ خصلت ہے کہ او جیڑھلے ٻولیندے جھوٹ ٻولیندے۔ اور ساݙے اندر وی جھوٹ عام ہے۔ اساں جے تئیں جھوٹ دا سہارا نہ گھنوں، او تئیں ساݙا کم سدھا نہیں تھیندا۔ بلکہ اڄ دے دور اچ، ہر دور اچ گناہ دی شکل، گناہ دا ناں، گناہ دی ہیئت تبدیل تھیندی رہ ویندی۔ اڄ کل جھوٹ کوں اور سب توں زیادہ جھوٹے کوں چلاک آکھیا ویندے، سیاݨا آکھیا ویندے۔ اور جھوٹا بندہ جھوٹ کوں چلاکی اور سمجھداری سمجھدے۔ حالانکہ اللہ نے جھوٹے بندے تے لعنت کیتی۔ نبی علیہ السلام کے پچھا ڳیا ہا، آپ نے فرمایا، مومن بندہ جھوٹا نہیں تھی سڳدا۔ ہووے بندہ ایماندار تے اوندے اچ جھوٹ ہووے، غلط بات۔ اور جھوٹ دا مطلب وی ہے کہ ڳالھ ہوندی نہیں تے او کر ݙیوݨا۔ تے منافق دی تعریف وی ہے کہ ڳالھ اندروں کجھ تے ٻاہروں کجھ۔ تے جھوٹ وی ہی کوں آہدن۔ پہلی ایندی عادت ہے کہ جھوٹا ہے، جیڑھا جھوٹا ہے او منافق ہے۔ ݙوجھے نمبر تے نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، اذا وعد فاخلف، جیڑھے ویلے وعدہ کریسی، خلاف ورزی کریسی۔ لین دین دا وعدہ کیتے سی، خرید و فروخت دا وعدہ کیتے سی، ݙے گھن دا وعدہ کیتے سی، کوئی رشتے دے ݙے گھن دا وعدہ ہا، پیسے دے ݙے گھن دا وعدہ ہا، زمین دا کوئی وعدہ ہا، گھر دا، مکان دا کوئی وعدہ ہا، قرضے دی واپسی دا کوئی وعدہ کیتے سی۔ فاخلف، جݙاں وی وعدہ کریندے، مخالفت کریندے، وعدہ پورا نہیں کریندے۔ قرآن مجید وچ اللہ نے فرمایا، اوفوا بالعہد، وعدے پورے کیتے کرو بھئی، جائز وعدے، مناسب وعدے، صحیح وعدے پورے کیتے کرو۔ ان العہد کان مسئولا، اللہ تعالیٰ وعدے دے بارے تہاݙے کے پچھسی۔ اللہ آپ وی جیڑھے وعدے کریندے، اللہ دے وعدے سچے۔ تساں وی جیڑھا وعدہ کرو، وعدہ وفا کرو اور پورا کرو۔ حضرت ابراہیم علیہ السلام دے بارے اللہ نے فرمایا، و ابراہیم الذی وفی، حضرت ابراہیم علیہ السلام وفادار بڑے ہن، انہیں جیڑھا وعدہ کیتے پورا کیتے۔ منافق دی پہلی خصلت اور پہلی نشانی اے ہے، جݙاں الیسی کوڑ مریسی۔ اور کوڑ وی ایویں ٻولیسی کہ سچ ثابت کر کے ݙکھیسی، پرلے بندے کوں مطمئن کریسی۔ اور ݙوجھی خصلت ہے کہ جݙاں وی وعدہ کرے، وعدے دی مخالفت کریندے، خلاف ورزی کریندے۔ اور تریجھی بات ݙسائی ڳئی ہے، و اذا اؤتمن خان، جیڑھے ویلے اوندے کے امانت رکھی ونڄے، خلط ملط کر ݙیندے، امانت اچ خیانت کریندے۔ کھا ڳیا امانت۔ چنڳی چیز رکھی سے ول، او پہلے تے ݙیندا نہیں، ݙیسی تے قسطیں اچ ݙیسی اور ݙیسی وی گندی۔ پرلا بندہ آہدے، یار چلو ہݨ ہتھ چھڑواؤں، جان چھڑواؤں، کیا کروں، پھس ڳئے۔ اے جیڑھا بندہ امانتیں اچ خیانتاں کرے، میݙا بھرا فوت تھی ڳئے، اوندے ٻال یتیم ہن، میݙے فوت تھئے ہوئے بھرا دا جیڑھا ورثہ ہا، او میݙے کے امانت ہا، ٻال اوندے چھوٹے ہن، اڄاں بالغ کائنا تھئے ہن۔ میں اوں امانت کوں آ کھادے، آ کھادے، آ کھادے، آ کھادے۔ جیڑھے ویلے او وݙے تھئن، سیاݨے تھئن، میں او بھرا آلی جیڑھی امانت ہئی، او ساری ویچ کھا ڳیاں۔ پہلے تے بھدریجیاں کوں پتہ نہیں لڳݨ ݙتا، جے انہاں کوں پتہ لڳے کہیں ٻئے پاسوں تو او زمین ݙتی ہم جیڑھی کہیں کم دی کائنی۔ بھئی ݙیندا تے پیاں تیکوں، ایہا نیکی سمجھ ݙیندا تے پیاں، جے نہ ݙیواں تو کیا کر سڳسیں؟ او آہدے چلو چاچا ہے، پالے سی، ٹکر کھادے سے ایندے کولوں، کوئی ڳالھ۔ امانت دی خیانت۔ نبی علیہ السلام فرمایا، امانتیں دی خیانت کرݨ والا منافق، وعدے دی خلاف ورزی کرݨ والا منافق، اور جیڑھے ویلے بھی ٻولے، جھوٹ ٻولے، منافق۔ اور ایک چوتھی عادت ݙسائی ڳئی ہے، ایک ٻی حدیث ہے، آپ نے فرمایا، وَإِذَا خَاصَمَ فَجَرَ، جیڑھے ویلے جھڳڑا کریسی، جھیڑا کریسی، مندے کڈھسی۔ جیڑھا جھیڑے اچ مندے کڈھے، او منافق۔ کنہیں دا جھیڑا شروع ہی مندے کے تھیندے، تیݙی دھی کوں تے تیݙی ماں کوں تے تیݙی بھیݨ کوں۔ لوگ مندیاں کوں غیرت سمجھدن۔ جیڑھا مندا نہ کڈھے، اوندے بارے لوگیں دا تبصرہ اے ہوندے، ختم ہے، ایندا پتہ ہی کائنی۔ حدیث آہدی ہے، جیڑھا بندہ مندے کڈھے، او منافق ہے۔ وَإِذَا خَاصَمَ فَجَرَ۔ اور تقریباً اے ساݙے بیماریاں ہن پئی۔ اور قرآن مجید وچ اللہ تعالیٰ نے فرمایا، میں آیت کریمہ پڑھی ہے، إِنَّ الْمُنَافِقِينَ فِي الدَّرْكِ الْأَسْفَلِ مِنَ النَّارِ۔ اے جیڑھا منافق ہے، اے جہنم دے تلویں توں تلویں طبقے وچ ہوسی۔ اوں کنے تلے ٻیا کوئی طبقہ کائنا ہوسی۔ ساریاں طبقیاں آلیاں دی، جہنمیاں دی پیپ، تے انہیں سب شے دی جیڑھی شے وی کٹھی ہوسی، آخر اچ، تہہ اچ، اے اتھائیں پیا ہوسی۔ وعد اللہ المنافقین والمنافقات، اللہ نے منافقیں نال وعدہ بھی کیتے کہ انہیں کوں اللہ جہنم دی بھا ݙیسی اور اللہ انہیں کوں عذاب ݙیسی۔ اور قرآن مجید وچ اللہ نے ایک ایسی سورت نازل کیتی ہے جیندا ناں ہی سورۃ المنافقون ہے، جیندے وچ منافقیں دی پوری پہچاݨ ہے۔ اللہ نے انہیں دیاں سزائیں، انہیں دیاں عادتاں ذکر کیتیاں کہ انہیں دیاں شناختاں کیا ہے۔ میں وی تہاݙے سامݨے چند انہیں دیاں عادتاں قرآن کریم وچوں پیش کریساں اور بات ختم کر ݙیساں۔ ہو سڳدے ساݙے چ او بیماری موجود ہووے۔ اللہ تعالیٰ کوں منافق نال کافر دی بنسبت وی زیادہ نفرت ہے۔ کافر جیڑھا ہے، اوندا پتہ تے ہے بھئی اے کافر ہے، اوندا کفر چھپیا ہویا تے کوئی نہیں، لیکن منافق تے او لعنتی ہے جیڑھا اپݨی منافقت کوں چھپیندے، یعنی مسلمانیں دا لباس پا کے، مسلمانیں دا دعویٰ کر کے، بھلا اسلام دیاں جڑاں کٹیندے، اسلام دشمنی کریندے۔ اے حضرت عمر رضی اللہ عنہ دی شہادت ہوئی، حضرت عثمان رضی اللہ عنہ دے شہید ہوئے، حضرت علی رضی اللہ عنہ شہید ہوئے، حضرت حسن رضی اللہ عنہ کوں زہر ݙتا ڳیا، حضرت حسین رضی اللہ عنہ کربلا دے میدان شہید ہوئے۔ اے جنگ صفین ہوئی، آپس وچ مسلمانیں دیاں لڑائیاں ہویاں، مغالطے ہوئے، شکوک و شبہات ہن، مسائل پیدا تھئے۔ انہیں سب دے پچھوں جیڑھا اصل راز ہے اور اصل وجہ ہے، او منافقیں دی چال ہے۔ یعنی منافق ݙیکھو کے تئیں پڄ ڳئے، وݙے وݙے جرنیل، وݙے وݙے جری بہادر صحابہ منافقیں دی منافقت دی وجہ توں شہید ہوئے۔ منافق اتنا وݙا کم کر، دھوکہ ݙیندے منافق، گالی گلوچ کے کم گھندے، جھوٹ کے کم گھندے، خیانت اوندے اچ ہے، وعدہ خلافی اوندے اچ ہے۔ او اپݨا قریبی سڄݨ تے دوست تے یار مروا سڳدے، اپݨے پیو کوں مروا سڳدے، اپݨے بھرا کوں مروا سڳدے۔ منافق تے کیا بھروسہ؟ سیاݨے آہدے رہندن، سیاݨے آہدے رہندن کہ منافق دوست کے مخلص دشمن بہتر ہے۔ تہاݙا مخلص دشمن، یعنی کھرا دشمن، واضح جیندی دشمنی ہے، او اگر ہک ہے تے منافق دوست ہزاراں ہن، تے اینجھے دوستیں کولوں او کھرا دشمن ٹھیک۔ او جݙاں ہی وار کریسی، واضح کریسی، جݙاں ہی حملہ کریسی، سامݨے آسی۔ منافق دا تاں کوئی پتہ نہیں، پچھوں کھڑ کے ہی خنجر مار ݙے۔ منافق جیڑھے ہن، اے اللہ کوں چنڳے نہیں لڳدے۔ اور ساݙے تہاݙے وسیب وچ، ساݙے تہاݙے معاشرے وچ سب توں زیادہ جیڑھا کردار ہے معاشرے دی خرابی دا، او منافقیں دا ہے، سب توں زیادہ۔ کافر تاں ساݙے چ ہن نہیں کائنا۔ اساں سارے وچ پیو پتر دا مسئلہ، بھرا بھرا دا مسئلہ، شوہر بیوی دا مسئلہ، اولاد پیو ماں دا مسئلہ، ہمسائے دا ہمسائے نال مسئلہ، استاد شاگرد دا مسئلہ، اے سارا منافقیں دی وجہ توں۔ کئی ہن نا ساݙے بھرا، ہوٹلاں بھریاں پیاں رہندن، منجے بھریے پئے رہندن، چوک بھریے پن، سویر نال تیاری کر کے، ٻدھ ٻدھ کے او ویندا پئی، شام کوں ولسی، سارا ݙینہہ کیا کرݨے؟ ایہے مسکے لاوݨ۔ اوݙو دی ڳالھ، اوݙے، اوݙو دی ڳالھ، کوئی کم کائنی۔ چاہ تے گھر ہی بݨدی ہے، لیکن او پچدی نہیں۔ چاہ ٻاہروں دی آندے، چس نہیں دی۔ منافق بندہ اللہ کوں نہیں چنڳا لڳدا۔ اور منافق دی ݙاڑھی شاڑھی وی ہوسی، کپڑے مسلمانیں آلے، نماز مسیت اچ پڑھدا ہوسی، مسجد اچ آندا ہوسی، اے ڳالھ کائنی۔ اے نہیں جو واضح اسلام دا دشمن ہووے، نہیں، نہیں۔ اللہ تعالیٰ نے قرآن مجید اچ، نہ، نہ، اونویں ٹھیک ہے، بغیر سر دے جیویں ترتیب آئی پہلے۔ اللہ تعالیٰ نے سورۃ البقرہ نازل فرمائی۔ سورۃ البقرہ اچ شروع شروع اچ اللہ تعالیٰ نے قرآن مجید دی سورت، سورۃ البقرہ اچ اللہ رب کائنات نے متقین دا تذکرہ فرمایا، مومنین دا تذکرہ فرمایا۔ اہل ایمان کیڑھے ہن، صاحب تقویٰ کیڑھے ہن؟ قرآن ہدایت دا ذریعہ کنہیں واسطے؟ الف لام میم۔ ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون۔ قرآن اے تک اللہ نے ایمان آلیں دا تذکرہ کیتے۔ شروع شروع ہے سورۃ بقرہ ہے۔ اے پنج آیتاں، پنج آیات اچ اے ایمان آلے۔ اللہ دے قرآن انہیں کوں فائدہ ݙیسی جیڑھے غیب تے ایمان آنیسن۔ قرآن انہیں کوں فائدہ ݙیسی جیڑھے نمازاں قائم کریسن۔ قرآن انہیں کوں فائدہ ݙیسی جیڑھے ساݙے رستے اچ خرچ کریسن۔ قرآن انہیں کوں فائدہ ݙیسی جیڑھے قرآن تے ایمان آنیسن۔ قرآن انہیں کوں فائدہ ݙیسی جیڑھے قرآن توں پہلے کتابیں تے ایمان آنیسن۔ قرآن انہیں کوں فائدہ ݙیسی جیڑھے آخرت تے ایمان آنیسن۔ اے چھی خوبیاں ݙسائن۔ اللہ پاک نے فرمائے، ایہے لوگ ہدایت تے ہن، ایہے لوگ کامیاب ہن۔ انہیں مومنین دے تذکرے دے بعد، متقین دے ذکر دے بعد اللہ نے کافریں دا ذکر کیتا۔ پنج آیتاں مومن دے بارے، ہݨ اڳوں ݙو آیتاں کافریں دے بارے۔ اے مومن ہن، کافر کون ہن؟ إن الذين كفروا سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون۔ اے چھی صفتاں جیڑھیاں صاحب تقویٰ تے ایماندار لوگیں وچ اللہ پاک نے ذکر کر چھوڑیاں ہن، جیڑھے انہاں صفتیں دے منکر ہن، یعنی اے کافر ہن، جیڑھے ایمان بالغیب دا انکار کریندن، جیڑھے نماز دے قائم کرݨ دا انکار کریندن، جیڑھے اللہ دے رستے چ خرچ کرݨ دا انکار کریندن، جیڑھے قرآن تے ایمان دا انکار کریندن، جیڑھے تورات، انجیل، زبور تے ایمان دا انکار کریندن، جیڑھے آخرت تے ایمان دا انکار کریندن۔ اللہ فرمیندے، جیڑھے انہیں صفتیں دے منکر ہن، اے کافر ہن، انہیں کوں تساں ݙراؤ یا نہ ݙراؤ، برابر ہے، ایمان نہیں آنیندے۔ اللہ نے انہاں دے دلیں تے مہر لا چھوڑی ہے، اللہ نے انہاں دے کن بند کر چھوڑین، اللہ نے انہاں دے اکھاں تے پردہ پا چھوڑیے، انہاں واسطے دردناک عذاب ہے۔ پہلے پنج آیتاں مومنیں دے بارے، ول ݙو آیتاں، ٻولو، کافریں دے۔ سورۃ البقرہ ہے، ست آیتاں تھی ڳیاں۔ اٹھویں آیت کولوں ہݨ شروع ہے میݙا موضوع۔ اٹھویں آیت کولوں ہݨ شروع ہن ساݙے اپݨے سڄݨ، انہاں دا تذکرہ۔ جنہاں نال یاری ہے ساݙی، او بغل گیر تھیندے ہیں تے کیا بات ہے۔ انہاں دا تذکرہ ہے۔ ہݨ انہاں دا تذکرہ ذرا حوصلہ، میں پہلے پہلے ٹھڈا مٹھی ڳالھ کیتی، ابھی ذرا تیاری کر رہا ہوں۔ آوݨ شاید بھی بندہ شروع تھی ونڄے، منافق، منافق، اے چنڳی ڳالھ ہے۔ مومنیں دے بارے آیتاں پڑھیاں وی تہاݙے سامݨے۔ ول کافر، ہݨ آ ڳئی ہے منافقیں دی واری۔ اللہ نے سب توں زیادہ ذکر منافقیں دا کیتا۔ اے کون ہن؟ پتہ لڳے۔ ولیے پلیے وستی وچوں منافق کون ہن؟ پتہ لڳے۔ بصیرے وچوں کون ہن؟ پتہ لڳے۔ مظفر گڑھ وچوں کون ہن؟ پتہ لڳے۔ سارے وسیب وچوں کون ہن؟ ڈیرے وچوں کون ہن؟ پتہ لڳے۔ نشانیاں ݙسائن میݙے اللہ نے۔ میں راہکی پیا کرنا، غلامی پیا کرنا، تہاݙے تک پڄیندا پیا۔ قرآن گواہ ہے۔ اللہ آکھے بھئی اے منافق ہے، اے منافق ہے، اے منافق ہے، اے منافق ہے۔ انہاں دیاں جیڑھیاں خوبیاں ہن، صفتاں ہن، سبحان اللہ نہیں آکھݨا، بالکل خاموش تھی۔ میں آہدا منافق ہے، ادھا آہدے سبحان اللہ۔ ریکارڈنگ تھیندی پئی، لوگ سمجھسن بھئی اچھا نہیں لڳدا۔ بالکل خاموشی۔ اکثر مجمع لوگ توجہ نہیں کریندے نا، خطیب شودا ٻولیندا۔ ایندا قصور ہی نہیں، اکثر مولوی زور سبحان اللہ تے لوائی رہندا۔ آڳے دا پتہ نہ پیچھے دا، او شودا عادت بݨی کھڑی ہے، کیا کرے؟ ہݨ نہیں آکھݨی سبحان اللہ، اتھاں استغفر اللہ پھبدی ہے۔ جنہیں وݙے وݙے ہستیاں دا میں تذکرہ پیا کراں۔ اللہ تعالیٰ نے قرآن مجید وچ، ہݨ آیت نمبر کتی شروع تھیندی پئی ہے؟ 8۔ تے سورت کیڑھی ہے؟ سورۃ البقرہ۔ سپارہ کیڑھا ہے؟ پہلا۔ اٹھویں آیت ہے، پہلا سپارہ ہے، سورۃ البقرہ ہے۔ سمجھ آ ڳئی؟ اللہ تعالیٰ فرمیندے، ومن الناس، آ ڳئی ہے ڳالھ۔ ناں اللہ نے نہیں گھدا۔ اے وی سبحان اللہ، میݙے اللہ دا کیجھا سوہݨا طریقہ ہے۔ اللہ نے کہیں دا ناں نہیں گھدا، کوئی قوم دا ناں نہیں سی گھدا۔ اللہ تعالیٰ نے فرمایا، ومن الناس، لوگیں وچوں، الناس معنی لوگ، لوگیں وچوں کجھ ایہو جہے لوگ ہن، کجھ جناب سمجھائے کون ہن؟ اللہ نے آپ انہیں دو اشارہ کیتا۔ انشاءاللہ امید ہے تہاݙے وچوں کوئی کائنا ہوسی، انشاءاللہ۔ اے تے بعد وچ پتہ لڳسی۔ ومن الناس، اے سامݨے لوگیں وچوں، من یقول، ایہو جہے بندے وی ہن جیڑھے آہدے ودے ہوندن، آمنا باللہ، ساݙا اللہ تے ایمان ہے، وبالیوم الآخر، ساݙا آخرت دے ݙینہہ تے ایمان ہے۔ جیڑھی کچہری اچ ٻہندن، جیڑھی محفل اچ ٻہندن، جیڑھی وستی اچ رہندن، جیڑھی سواری اچ ٻہندن، جیڑھی مجلس اچ ٻہندن، انہیں دا ہر جا تے ایہو دعویٰ ہے، ہر جا تے آہدن، اساں وی ایماندار ہیں، اساں وی ایمان انیندے ہیں، اللہ کوں وی منیندے ہیں، آخرت دے ݙینہہ کوں وی منیندے ہیں۔ جا جا تے دعویٰ ودے کریندن، پٹکیاں شٹکیاں انہیں دیاں پوریاں ہوندین، ݙاڑھی شاڑھی انہیں دی پوری ہوندی ہے، لباس وی پورا ہوندا ہے، وضع قطع وی پوری ہوندی ہے۔ جیڑھی دکان تے ٻہندن، آہدن اساں اللہ تے ایمان آندے۔ جیڑھے بازار اچ ویندن، آہدن اساں آخرت دے ݙینہہ تے ایمان آندے۔ انہاں دی زبان تے ایمان تاں ہوندے، انہاں دے دعوے وچ ایمان تاں ہوندے، لیکن اللہ آہدے جے میݙے کے حقیقی ڳالھ پچھدے ہو، وما هم بمؤمنين، میں اللہ اعلان کرینا، اے ایماندار نہیں ہوندے۔ ٻہوں وݙی آزمائش ہے، ٻہوں وݙی۔ دعا کرو اللہ تعالیٰ، آمین۔ بس ذرا مٹھا تھی، مہربانی۔ ہاں۔ اللہ انشاءاللہ اے بھولے بھالے ہن، محبت کریندن، اللہ انہاں کوں عزت، لیکن نعرہ نہ ماریں، ہیں؟ ہاں، مہربانی۔ ایہو جئے یار سارے اکثر میݙے اڳوں اڳوں نال نال ٻہندن۔ اے میݙا نصیب ہی ہے۔ ہاں، محبت۔ میݙے نال محبت کرݨ والا ایہو جیہاں ٹٻر ہوندے اکثر۔ الحمدللہ۔ الحمدللہ۔ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمائے، لوگ، میں آیتاں دا ترجمہ کریندا ٻیٹھاں، ایویں سمجھو میں کلاس پڑھیندا ٻیٹھاں، تساں آپ سمجھو ہی خود۔ توجہ کریسو تو سمجھ آسی۔ اللہ فرمیندے، لوکیں وچوں کجھ ایہو جئے لوگ ہن جیڑھے ہر جا تے آہدے ودے ہوندن، اساں ایماندار ہیں، اساں مومن ہیں، ایمان دا سہارا گھدی ودے ہوندن، آہدن ساݙا اللہ تے ایمان ہے، آخرت دے ݙینہہ تے ایمان ہے۔ اللہ آہدے، وما هم بمؤمنين، اے ایماندار نہیں، انہاں دے دل وچ ایمان نہیں۔ ایمان صرف دعوے کرݨ دا ناں نہیں، زبان نال آکھݨ دا ناں ایمان نہیں۔ اللہ دے پیغمبر نے فرمائے، ایمان ترائے چیزیں دا ناں ہے، جیندے وچ ترائے چیزاں ہوون، اوندے وچ ایمان ہے۔ پہلی چیز ہے، بندہ زبان نال اقرار کرے، ݙوجھی چیز ہے، بندہ دل نال تصدیق کرے، تریجھی چیز ہے، ہتھیں پیریں نال بندہ عمل کر کے ݙکھاوے۔ اقرار باللسان، تصدیق بالقلب، عمل بالجوارح۔ جیڑھا بندہ اقرار کرے، تصدیق نہ کرے، اے ایماندار نہیں ہو سکدا۔ جیڑھا تصدیق کرے، اقرار نہ کرے، اے وی ایماندار نہیں ہو سکدا۔ اقرار کرنا وی ضروری ہے، تصدیق کرنا وی ضروری ہے، عمل کرنا وی ضروری ہے۔ اللہ آہدے کجھ ایہو جئے لوگ ہن جیڑھے دعویٰ کریندن پر ایماندار، ٻولو۔ ہݨ تہاݙے ساݙے وچوں جیندا دعویٰ ہے اساں ایماندار ہیں، ہتھ کھڑا کرو۔ دعویٰ ہے نا؟ ہݨ ݙیکھ وے ݙر ڳئے نہیں سارے۔ اوئے ہتھ کھڑا کرو بھائی، دعویٰ ہے۔ ہاں بس انشاءاللہ۔ لیکن اڳوں دل نال تصدیق ہے تاں مومن ہو، ولا عمل وی ہے دعوے دے مطابق تاں ول مومن ہو۔ جے چھڑا دعویٰ ہے، تصدیق وی نہیں تے عمل وی نہیں، ول ماشاءاللہ او ٻئے ٹٻر وچ رلے ودے ہو۔ کیڑھے ٹٻر وچ؟ ہیں؟ جنہاں دے اتے اللہ سئیں لعنت کیتی ہے۔ کیڑھے ٹٻر وچ؟ جیڑھے جہنم دے تلویں طبقے وچ ہوسن۔ اللہ فرمیندے، اے جتھاں آندے ہن، آہدے ہن ایمان نال، اساں بابا پکے ایمان، ٻئی ڳالھ ہی کائنی، ٻئی ڳالھ ہی کائنی۔ ہݨ اڳلی ڳالھ سݨ۔ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمائے، اے ایماندار نہیں۔ اچھا، ول اے آہدے کیوں ودن؟ مالک کائنات نے قرآن کریم وچ انہیں ݙو نمبر طبقے تے منافقیں دی ݙوجھی عادت ݙسائی ہے۔ پہلی عادت اے ہئی، اے جتھاں ٻہندن دعویٰ کریندن اساں ایماندار ہیں، لیکن انہاں دے دل وچ ایمان کائنی ہوندا، انہاں دی دکان وچ ایمان کائنی ہوندا، انہاں دے ویڑھے وچ ایمان کائنی ہوندا، انہاں دی زمین وچ ایمان کائنی ہوندا، انہاں دی فصل وچ ایمان کائنی ہوندا، انہاں دے کاروبار وچ ایمان کائنی ہوندا۔ اے پتر پرناون، انہاں دی شادی وچ ایمان نہیں نظردا۔ دعویٰ کیا ہے؟ وݙے وݙے حاجی میں ݙٹھن ڈانس کریندے۔ خیر ہوئی۔ کیہاں کہہ رہی؟ آہدے پتر دی خوشی ہے مولوی صاحب۔ اللہ۔ وݙے وݙے ایمان دے دعویدار ہن، انہیں دے شادیاں اچ ایمان نظر نہیں آندا۔ زبان انہاں دی ایویں چلسی جیویں تیز تلوار ہووے۔ اساں ایماندار ہیں، اساں ایماندار ہیں، اساں ایماندار ہیں۔ زبان نال انہاں دا دعویٰ ہوندے، لیکن انہاں دی غمی اچ ایمان نہیں، انہاں دی خوشی اچ ایمان نہیں۔ وما هم بمؤمنين۔ اللہ آہدے جیندی دکان اچوں ایمان نہ نظرے، جیندے ناپ تول اچ ایمان نہ نظرے، جیندے دھی پتر پرناوݨ اچ ایمان نہ نظرے، جیندی زندگی تے جیندی رات اچ ایمان نہ نظرے، اے ایماندار نہیں ہو سکدے۔ انہاں دی ݙوجھی عادت کیا ہے؟ اللہ آہدے، يخادعون الله۔ آیت نمبر 9۔ 8 تھی ڳئی ہے نا؟ آیت نمبر 9 تے منافقیں دی ݙوجھی عادت۔ يخادعون الله ترجمہ کراں، کلیجہ منہ کوں آندے۔ اللہ آہدے اے اللہ کوں دھوکا ݙیندے ودن۔ سمجھ آندی پئی ہے؟ اے اللہ کوں ایمان نال ݙس، ناراض نہ تھیویں، جیڑھا آہدے لا الہ الا محمد رسول اللہ تے نال او ݙاڑھی تے استرا پھروا کے گندی نالی اچ سٹیندے، اے اللہ کوں دھوکا ݙیندا پئے یا نہیں؟ جیڑھا اللہ کوں من کے، اللہ تے ایمان آن کے، ولا اللہ دے خلاف کرے، اے دھوکا ݙیندا پئے یا نہیں؟ میکوں میݙا ٻال ابا وی منے، ابا وی سمجھے، تے میݙی ڳالھ نہ منے، تے کہیں ٻئے کوں وی ابا آہدا ودا ہووے، دھوکا ہے یا نہیں؟ اللہ آہدے اے ایمان دا دعویٰ کریندن، ایماندار ہن نہ۔ انہیں دی ݙوجھی بیماری اے ہے کہ اے اللہ کوں کیا ݙیندن؟ ٻولو بھئی۔ یخادعون اللہ، حالانکہ اللہ دھوکے کے پاک ہے۔ ایندا ترجمہ ایں کریسوں، اے اللہ کوں دھوکے ݙیوݨ دی کوشش کریندن۔ اللہ دھوکے کے پاک ہے، اے اللہ کوں دھوکا ݙے نہیں سڳدے۔ انہیں دے ذہن اچ اے ہے کہ اساں اللہ کوں دھوکا پئے ݙیندے ہیں۔ یخادعون اللہ، اے اللہ کوں دھوکا ݙیوݨ دی کوشش پئے کرن، تے اللہ قرآن اچ اڳوں آہدے، والذین آمنوا، تے اے ایمانداریں کوں وی دھوکا ݙیوݨ دی کوشش پئے کرن۔ اللہ کریم نے فرمائے، میں تہاکوں حقیقت ݙساواں، اے اپݨے آپ کوں دھوکا پئے ݙیندن، اے اللہ کوں وی دھوکا نہیں ݙے سڳدے، اے ایمانداریں کوں وی دھوکا نہیں ݙے سڳدے، اے اپݨے آپ کوں دھوکا پئے ݙیندن۔ کلمہ پڑھ کے، دعویٰ کر کے سمجھیے ودن ساکوں جنت ملسی، جیڑھے ویلے میݙے کے آسن تے جنت نہ ملسنے، اصل دھوکا تے اپݨے نال تھیا پیا ہوسنے۔ اے اصل سوچی ودن، اساں ایمان دا دعویٰ ودے کریندے، ساکوں اللہ جہنم کے بچیسی، جیڑھے ویلے جہنم اچ ڳئے پئے ہوسن، اصل دھوکا تے اپݨے آپ نال تھیا پیا ہوسے۔ اللہ قرآن اچ آہدے، یخادعون اللہ والذین آمنوا وما یخدعون الا انفسهم وما یشعرون۔ اللہ آہدے جیڑھا آپ کوں دھوکا پئے ݙیندن، ایں دھوکے دا شعور نہیں رکھدے۔ انہیں کوں پتہ، ٻولو، دعویٰ انہیں بھئی اساں مسلمان ہیں، لیکن کم سارے دھوکے والے۔ کھیر اچ پاݨی دٻی رہسن، دھیریں دا حق کھادی رہسن، پتراں دا حق کھادی رہسن۔ کیا خیال ہے؟ میں اڄ ایک خبر پڑھی ہے جو وݙے ہک پتر نے اپݨے پیو کوں قتل کیتے، ول ݙو ݙینہہ اوکوں لکائی رہ ڳئے۔ ول چھوٹے بھرا دی مدد نال پیو کوں اوں گندے نالے اچ ونڄ سٹے سی، جیڑھے نالے اچ پورے بازار دا گٹریں دا پاݨی ویندا ہا، تے ول اوندے اچ کیمیکل سٹیندے ہن تاکہ گٹر دے پاݨی جیڑھا نا ختم تھیوے تے گند جیڑھا ہے نا خراب تھی ونڄے، ختم تھی ونڄے تے پاݨی اچ حل تھی ونڄے۔ اوں نالے اچ ونڄ سٹے نے تاکہ کیمیکل جو سٹے ویسن تے ابے دی شکل ہی پٹ ویسی۔ ول پتہ لڳے جو دھیریں وی نال ہن تے ذال وی نال ہے۔ کیا بات ہے، واہ مسلمانیں دی، اے اسلامی ریاست تے ساݙا۔ اساں کیا کیتی ودے؟ اساں نہ کوئی دھیریں دے حق پورے، نہ کوئی پتریں دے حق پورے، زمیناں، جھیڑے، جھگڑے، فساد، ہر گھر رولے، ہر گھر مسئلہ۔ اساں یا تے دعویٰ نہ کروں ہا میرے بھائیو، اگر دعویٰ کیتے سے ول اسلام دے مطابق کیوں نہیں وے اٹھدے بند؟ مسئلہ کیا ہے تہاکوں یار، چکر کیا ہے؟ یا اسلام دا دعویٰ نہ کرو، دعویٰ کریندے ہو تو کم از کم اسلام دے مطابق اٹھݨ ٻہݨ دا مزاج بݨاؤ۔ جیڑھا دعویٰ کرے اسلام دے مطابق اٹھے ٻہے نہ، او تے منافق ہے۔ اللہ آہدے تے اپݨے آپ کوں دھوکا پیا ݙیندے، کوں پتہ ہی کہ نہیں۔ پہلی ایندی عادت ہے ایمان دا دعویٰ کریندے پر وچ ایمان کائنسی۔ ݙوجھا ایندا عادت ایندی ہے کہ اللہ کوں دھوکے ݙیوݨ دی کوشش کریندے۔ یا اللہ، انہیں کوئی شعور کیوں کائنی؟ تے وجہ کیا ہے؟ اللہ آہدے فی قلوبہم مرض، انہاں دے دلیں اچ بیماری ہے، انہاں دے دلیں اچ بیماری ہے۔ فزادہم اللہ مرضا، اساں انہاں دی بیماری ودھائی رہندے ہیں۔ ایݙو اسلام ودھا کے انہاں دی بیماری ودھائی رہندے ہیں۔ یعنی تساں میݙے بارے سڑسو نا، اگر میݙے بارے بیماری ہوسی تہاݙے دل اچ میݙے بارے بھئی اے یار، اے کہیں طرح نا کوئی اے مرے آ کتھے۔ اللہ آہدے ول اساں اوکوں عزت زیادہ ݙے کے ایندی بیماری، ٻولو۔ جے میݙے دل اچ ہے بھئی اللہ کرے تہاݙا ایکسیڈنٹ تھیوے، ٹھاکا تھیوے، مرو وے شالا، اللہ آہدے اے ہک بیماری ہے جیندا کوئی علاج کائے نہیں۔ اے ہک بیماری ہے نا جیندا عبداللہ کلیم صاحب ذکر کرݨ۔ اللہ آہدے اساں وت پرلے کوں، ایندے مخالف کوں نا، ایندی مخالفت دی وجہ توں عزت ودھا ݙیندے ہیں۔ ایندا مطلب ہے ایندی بیماری اچ، ہاں۔ فی قلوبہم مرض فزادہم اللہ مرضا ولہم عذاب الیم بما کانوا یکذبون۔ اللہ آہدے اساں ایندی بیماری کوں ودھا ݙیندے ہیں، صرف بیماری نہیں سے ودھیندے۔ اے جیڑھے ویلے قیامت آلی ساݙے کے آسن، انہیں واسطے دردناک عذاب بھی ہوسی۔ وجہ اے ہے کہ کوڑ مریندے ہن، وجہ اے ہے جھوٹ ٻولیندے ہن، وجہ اے ہے ہر شے دا انکار کریندے ہن، ہر شے دی تکذیب کریندے ہن۔ دعویٰ اسلام دا ہا، توحید دی تکذیب کریندے ہن، دعویٰ اسلام دا ہا، سنت دی تکذیب کریندے ہن، دعویٰ ایمان دا ہا، حیا دی تکذیب کریندے ہن، دعویٰ ایمان دا ہا، اے غیرت دی تکذیب کریندے ہن، دعویٰ ایمان دا ہا، میݙے پیغمبر دی تکذیب کریندے ہن، دعویٰ ایمان دا ہا، میݙی جنت کوں جھٹلیندے ہن، دعویٰ ایمان دا ہا، میں اللہ دی ذات دا انکار کریندے ہن۔ انہیں چ جھوٹ بڑا ہا، حق دا انکار کریندے ہن، سچ دا انکار کریندے ہن، ہر شے کوں کوڑا آہدے ودے ہوندے ہن، اپݨے آپ کوں سچا آہدے ودے ہوندے ہن۔ اللہ آہدے انہاں دے دلیں اچ بیماری ہے، میں اللہ نے بیماری وی ودھا چھوڑی ہے، تے قیامت آلے ݙینہہ آسن، میں اللہ پاک انہیں کوں دردناک سزا وی ݙیساں۔ اے منافقیں دا تذکرہ پیا تھیندے۔ اڳلے لفظیں تے غور کر، اللہ آہدے اے آیت نمبر 8 مک ڳئی، آیت نمبر 9 وی، ٻولو بھئی، مک ڳئی تے آیت نمبر 10 وی مک ڳئی۔ ومن الناس آلی آیت نمبر 8، یخادعون اللہ آیت نمبر 9، تے فی قلوبہم آیت نمبر، ٻولو بھئی، 10۔ اے 10 آیتاں، یعنی منافقیں دے بارے ترائے آیتاں۔ ہݨ جیڑھی ڳالھ اڳوں اللہ کریندا پئے نا، اے سݨیں ذرا غور نال۔ ناراض تاں نہیں تھئے ٻیٹھے؟ تہاݙی تاں ڳالھ ہی کائنی تھیندی پئی، ماشاءاللہ۔ میں تاں مطلب ویسے اللہ سئیں جنہیں منافقیں دا ذکر کیتا نا، میں انہاں دی ڳالھ ݙساں۔ تساں ماشاءاللہ پکے مومن ہو، جیویں تساں دعویٰ کریندے ہو، اونویں کر کے ݙکھیندے ہو۔ جیویں تہاکوں اسلام آکھے، تساں اونویں ہی کریندے ہو۔ کیا خیال ہے؟ اسلام آکھے شرک نہیں کرݨا، الحمدللہ اساں کدی نہیں کیتا۔ اسلام آکھے بدعت نہیں کرݨی، اساں کدی نہیں کیتی۔ اسلام آکھے رسم رواجیں تے نہیں چلݨا، اساں کدی نہیں چلے۔ ڳالھ ختم۔ ہر کہیں دا حق ݙیوݨے، حقوق العباد نہیں کھاوݨے، اساں کہیں دے نہیں کھادے۔ کیا خیال ہے؟ اڄ کل تقریباً کوئی 100 فوتگیاں تھیون تاں 100 وچوں 80 بندہ ایہو جیہاں مر کے ویندا پئے، جیندے مرݨ تے ٹبر خوش ہوندے۔ اے کل ڳیا ہووے اڄ دی بجائے۔ ترامے تپائی ودا ہے، بھا کپاہ تھیا ودا، کیس اینجھے کیتن سی، نہ آپ کوئی چین دا ستے، نہ اوکوں چین دا سو۔ مویا جو ہے پرلے عید تاں کرݨی ہے۔ پرلا تے خوش ہے بھئی، ہاں، خیر ہووے۔ اساں کئی دفعہ اپݨے کنے نال سݨیا لوگیں دی زبان کے، چنڳا تھئے او میاں، چنڳا تھئے ٹر ڳئے۔ اینجھی زندگی گزاری پئے ہیں اساں کہ ساݙے مرݨ دیاں ہمسائے نفلیں پڑھدن تے دعائیں کرن کہ اے وجہ تے ٻڈھڑا جیندا اے، ٻنا نہیں ٹپݨ ݙیوݨا۔ کئی دفعہ میں ہک دوست کوں آکھیا، اوئے تیݙی بیٹھک دے سامݨے پلاٹ پئے لڳ ڳئے، اللہ دا بندہ ہے، اوں آکھیا جے تک ایندا مالک جیندا ہے، او تئیں ساکوں پلاٹ نہیں ملدا۔ شام سویر ساݙی ایہا دعا ہے، اللہ کرے جلدی پھڑکے۔ میں آکھیا کیوں؟ ونڄے نہ پچھا، گندا کیتی۔ کئی لوگ ہک دفعہ میکوں پتریں پچھے، مسجد دے ٻیٹھا، قرآن تے ہتھ رکھی ٻیٹھا۔ انہاں آکھیا، ہائیں سائیں، بس کہیں ویلے ایہا دعا دا تھٻا تاں ݙے چھوڑو ہا، ساݙا ابا بس کہیں طرح ٹر پووے۔ میں آکھیا کیوں؟ ہنجے ساݙے ٻہݨ دی جاہ کائنی، ݙیندا کشے۔ پیو ماء دے مرݨ دیاں دعائیں، عورت اپݨے شوہر دے مرݨ دیاں دعائیں، شوہر اپݨی عورت دے مرݨ دیاں دعائیں۔ واہ وے تہاݙی زندگی، کیا سوہݨی زندگی پئی گزردی۔ اوسن قبراں، پوسن خبراں۔ کیوں غافل تھئیں دیوانہ، کر یاد اللہ ونڄ باری کوں، اے بے عقل انسان۔ ݙو ٻیڑیاں تے پیر ضروری رکھݨا ہا۔ اسلام کوں وی راضی کیتی ودئیں تے منافقت کوں وی راضی کیتی ودئیں۔ شیطان وی تیݙا رہبر تے رہنما ہے تے اسلام دا وی توں دعویدار ہے۔ ہر کنجر پوݨا اساں کرݨے، ہر بے حیائی اساں کرݨی ہے، ہر بے غیرتی ساݙے وچ ہے تے اسلام دا دعویٰ ہی ساݙے وچ۔ تے اے منافقیں لوکیں دا کم ہوندے۔ اللہ کوں منافقیں نال بڑی نفرت، بڑی نفرت ہے۔ کݙہیں برکت نہیں آ سڳدی، کݙہیں رحمت نہیں آ سڳدی۔ ملک مسلمانیں دا ہووے تے روز روندے پئے ہوون تے ظلم دی چکی اچ پسدے پئے ہوون۔ اللہ دی قسم ہے، ݙو چیزاں ہن، یا تاں اسلام دا دعویٰ سچا نہیں، جے دعویٰ سچا ہے تے اللہ کݙہیں اینجھا سزائیں سچے دعویداریں کوں ݙے سڳدا ہی نہیں، اللہ ݙیندا ہی نہیں۔ ملک مسلمانیں دا ہے، اساں ہک ݙوجھے کوں کھادی پئے۔ ساݙا سارا حال میݙے خیال اچ آیت نمبر 8، آیت نمبر 9، آیت نمبر 10۔ ہݨ 11ویں تے ڳالھ۔ اللہ کریم فرمیندے، جیڑھے ویلے منافقیں کوں، انہیں کوں ونڄ کے آکھیجے فساد نہ مچایا کرو۔ بندے دے پھل بݨو، حیا کرو، پیو پتر کوں کیوں بھڑائی ودے ہو؟ جیڑھے ویلے انہیں کوں آکھیجے، اے ہݨ آیت نمبر کتنی پڑھدا پیاں؟ ٻولو بھئی۔ وَإِذَا قِيلَ لَهُمْ، جیڑھے ویلے انہیں کوں آکھیا ونڄے، لَا تُفْسِدُوا فِي الْأَرْضِ، زمین اچ فساد نہ کرو۔ او بزرگو، فساد نہ مچاؤ، ایندا مطلب ہے فساد کون مچیندن؟ منافق۔ تے منافقیں دا کم کیا ہے؟ فساد مچاوݨ۔ جیڑھا فسادی ہوسی، منافق ہوسی۔ جیڑھا منافق ہوسی، فسادی ہوسی۔ جیڑھا چئوں بھراویں کوں لڑائی ودے، منافق ہے۔ جیڑھا وستی اچ امن نہیں آوݨ ݙیندا، اے منافق ہے۔ جیڑھا جھیڑے گھتوائی ودے، منافق ہے۔ جیڑھا لڑوائی ودے آپس اچ، منافق ہے۔ جیڑھا فرقہ واریت پھیلیندے، اے منافق ہے۔ فساد پیدا کرݨ، اے منافق دی عادت ہے۔ اللہ آہدے جیڑھے ویلے انہیں کوں آکھیجے، اوئے فساد نہ کرو، اوئے زمین تے، اللہ دا واسطہ ہی۔ پتہ ہے جواب کیا ݙیندن؟ اللہ تعالیٰ فرمیندے، جواب ݙیندن، قَالُوا، آکھݨ لڳن، إِنَّمَا نَحْنُ مُصْلِحُونَ۔ واہ بھئی واہ، اساں فساد پئے کریندے؟ ساݙا کم ہے اصلاح کرݨا، اساں نہ ہوندے تے اساں اصلاح کون کرے ہا؟ ناں اصلاح دا، اصل کم فساد دے۔ تہاݙے ہن اتھاں علاقے اچ کیہو جئے بندے؟ ہوسن، سمجھ آ ڳئے ہوسن تہاکوں۔ ناں اصلاح دا تے کم فسادی۔ ناں اصلاح دا، کم فساد۔ ایݙو میݙے کے آسن، پرلے کوں آکھسن، میں چلو ڳالھ کرینا ایندے نال، ڳالھ کرینا، انشاءاللہ، انشاءاللہ ٹھاہی تھی ویسی۔ او آہدے، ٹھیک ہے، مہربانی کرو، گودا جی ول ونڄو آ۔ ول میݙو جو آکھ، ہاں بھئی، اللہ دا بندہ، او بس، او آپ بھریساں اوکوں، او ہتھوں مخالف تھیسی۔ وت پرلے کوں آکھساں، او منیندا نہیں پیا۔ فساد، صلح دی چھاں اچ، صلح دے رستے کوں پکڑ کے فساد مچاوݨا۔ اللہ دے منافقیں دی عادت۔ جیڑھے ویلے انہیں کوں آکھیجے، فساد نہ کیتا کرو، اللہ فرمیندے، او آہدن، اساں اصلاح ودے کریندے ہیں۔ اے آیت نمبر 11 آئی، 12ویں آیت اچ اللہ جواب ݙیندے۔ اللہ فرمیندے، او کائنات والیو، میں اللہ تہاکوں سچی سچی ڳالھ ݙساں، اے جیڑھے آہدن اساں اصلاح ودے کریندے ہیں، اے آپ فسادی ہن۔ اے تے آپ ہتھوں فساد ودے کرن۔ اے فساد کریندے ودن، انہیں دا اصلاح نال کوئی تعلق نہیں، لیکن انہیں کوں پتہ کائنی۔ أَلَا إِنَّهُمْ هُمُ الْمُفْسِدُونَ وَلَٰكِن لَّا يَشْعُرُونَ۔ اللہ آہدے، اے آپ فسادی ہن، صلح دا بہانہ بݨائی ودن، اے فساد ودے کریندن۔ منافقیں دا کم ہوندے فساد کرݨا، ادھر دی بات ادھر جا کے کرݨا، ادھر دی بات ادھر جا کے کرݨا۔ جیندے وچ اے عادت ہے، فساد برپا ودا کریندے۔ جیڑھا فساد کرے، اللہ آہدے منافق ہے۔ اڳلے لفظیں تے غور کر، اللہ پاک آیت نمبر 13 دے اندر فرمیندے، اللہ فرمیندے، وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا، جیڑھے ویلے انہیں کوں آکھیا ونڄے، ایمان گھن آؤ، ایویں گھن آؤ جیویں نبی دے یار ایمان گھن آئے ہن۔ ایندا مطلب ہے جیڑھی ڳالھ اے صحابہ دے بارے کرن کوئی وی، جیڑھی ڳالھ صحابہ دے بارے کرن کوئی کرے، اوہو جھئیں ڳالھ ول انہیں کرݨ آلیاں دے بارے کرݨ، اے میݙے اللہ دی سنت ہے۔ سمجھ آئی وے؟ ہک بندہ صحابہ دے بارے آہدے کہ اے فسادی ہن، نعوذ باللہ، اللہ آہدے آکھݨ آلیاں کوں فسادی آکھو، اے میں اللہ دی سنت ہے۔ جیڑھی ڳالھ کوئی صحابہ دے بارے آکھے کہ صحابہ بے دین ہن، نعوذ باللہ، سمجھو اے آپ بے دین ہن۔ جیڑھا آکھے نعوذ باللہ صحابہ کافر ہن، سمجھو اے آپ کافر ہن۔ جیڑھا آکھے نا صحابہ مرتد تھی ڳئے، نعوذ باللہ، سمجھو اے آپ مرتد ہن۔ اللہ قرآن اچ آہدے، جیڑھے لوگ منافق، ݙو نمبر، نبی دی جماعت دے بارے، اسلام دے بارے، ایمان دے بارے جیڑھے جیڑھے لفظ استعمال کرن، انہاں لفظیں نال انہیں منافقیں کوں جواب ݙیوݨا ہے۔ کہیں دی سنت ہے؟ ٻولیندے نہیں وے یار۔ کہیں دی؟ وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا، جیڑھے ویلے انہیں کوں آکھیا ونڄے ایمان گھن آؤ، ایویں گھن آؤ جیویں نبی دے یار گھن آئے ہن، کما آمن الناس۔ اے پتہ ہے کہ کیا جواب ݙیندن؟ جواب سݨیے ذرا۔ نہ بابا نہ، انؤمن، اساں ایمان گھن آؤں، کما، جیویں، آمن السفہاء، ایمان گھن آئے نادان۔ نادان، نعوذ باللہ، السفہاء، نادان۔ صحابہ دے بارے آہدن، انہیں کوں سوچ ہی کائنی۔ اے تے نادان ہن۔ انہیں کوں کیا پتہ ایمان کیا ہوندے، اے کینجھی ڳالھ ہے؟ اللہ سوہݨا فرمیندے، خبردار، خبردار، الا انہم ہم السفہاء، اے آپ بے وقوف ہن۔ جیڑھا لفظ صحابہ دے بارے انہیں ٻولیے، اوندا معنی کرݨے نادان۔ اوہو لفظ اللہ نے انہیں دے بارے ٻولیے، انہیں دا معنی کرݨے بے وقوف۔ انہیں دا معنی کیا کرݨے؟ لفظ ہکو ہے، لیکن صحابہ دے بارے لفظ احتراماً نادان آہدے پئے، تے اللہ آہدے اے آپ بے وقوف ہے۔ صحابہ دے بارے جیڑھے لفظ استعمال کرن، اے آپ اوں چیز دے مستحق۔ یعنی آکھݨ دا مقصد ہے، منافق او ہوندے جیڑھا ایمانداریں تے تبصرہ کرے، ایمانداریں تے تبرا کرے۔ مثال طور تے میں تہاݙے بارے ونڄ آکھاں کہیں ٻئے شہر اچ، واہ یار، ݙٹھے ہوئے ہن بندے، چھوڑ، میکوں پتہ ہے، میں ڄاݨدا ہی نہیں، ختم ہی نہیں، اوئے ختم ہی نہیں۔ سمجھو میں منافق ہاں۔ تہاݙے کٹھے ٹکر ہی کھاواں، تہاݙے کٹھے پاݨی پیواں، تہاݙے کٹھے ٻہاں ہی سہی، تہاݙے کٹھے سفر ہی کراں، ٻی جا تے ونڄاں، کہیں ختم ہن، سمجھو میں منافق۔ صحابہ دے بارے جیڑھے لوگ تبصرہ کریندے ہن، تبرا کریندے ہن، اللہ نے انہاں دے بارے فرمائے، اے بے وقوف ہن۔ صحابہ ایماندار ہن۔ او آہدے نے صحابہ اپݨی جان دی پرواہ نہیں کریندے، فیملی دی پرواہ نہیں کریندے، اپݨے علاقے دی پرواہ نہیں کریندے، انہیں کوں سوچ ہی کائنی، اساں انہیں آلا ایمان نہیں آنیندے۔ اللہ نے فرمایا، تساں صحابہ دے بارے آہدے ہو، اے نادان ہن، میں اللہ تہاݙے بارے آہداں، تساں بے وقوف تھی سڳدے ہو، لیکن تہاکوں تہاݙی بے وقوفی دا پتہ کائنی۔ صحابہ کل وی ایماندار ہن تے اڄ وی ایماندار۔ منافق صحابہ دے بارے سڑدے ہن، تبصرہ کریندے۔ اوں ویلے دے جیڑھے ایماندار لوگ ہن، انہیں کوں منافق چنڳا نہ سمجھدے ہن۔ اور اڄ دے جیڑھے ایماندار لوگ ہن، انہیں دے دشمن وی منافق۔ قرآن مجید وچ اللہ تعالیٰ نے فرمائے، اے او لوگ ہن، وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا، ایمانداریں کوں ملدن تے آہدن، بابا اساں تہاݙی جماعت ہیسے۔ وَإِذَا خَلَوْا إِلَىٰ شَيَاطِينِهِمْ، جیلے اپݨے سرداریں دو ویندن، آہدن، نہ وینا، إِنَّا مَعَكُمْ، اساں تہاݙے نال ہیں۔ عجیب کہانی۔ ایݙے ویسن، آکھسن اساں تہاݙے نال ہیں۔ ایݙے آوسن، آکھسن اساں تہاݙے نال ہیں۔ اے منافقیں دا کم ہے۔ اگر کوئی ایہو جیہاں دوست ہے جیندا اے کم ہے، او ایں کم توں باز آ ونڄے۔ میݙو آئے ہو تو میں تہاݙا، تساں کہیں ٻئے دو ڳئے ہو تو کو آکھیا تہاݙا۔ نبی سئیں فرمائے، بدترین توں بدترین میری امت دے او لوگ ہن جنہاں دے ݙو منہ ہن۔ إن من شر الناس ذي الوجهين الذي يأتي هؤلاء بوجه، يأتي هؤلاء بوجه۔ جنہاں دے ݙو چہرے ہن، ہک چہرہ ٻئے پاسے ٻئے دا، ٻئے پاسے ونڄن تاں ٻیا چہرہ۔ بدترین لوگ ہن۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، اے منافقیں دا کم ہے۔ قرآن دی آیت ݙسیندی پئی ہے، جیڑھے ویلے ایمانداریں دو ویندن، اساں آہدن بابا ایمان گھن آئے ہیں، جیڑھے ویلے اپݨے سرداریں دو ویندن، علماء ٻیٹھن تے پچھو، إلى شياطينهم معنی کیتا ڳئے اپݨے سرداریں دو۔ یعنی انہاں دے سردار جیڑھے ماسٹر مائنڈ ہن نا، انہاں دی باگ ڈور جنہاں دے ہتھ اچ ہئی، جیڑھے ایندا کوں کمان کریندے ہن، انہاں کوں اللہ نے کیڑھے لفظ نال تعبیر ݙتے؟ ہیں؟ اصل وݙے سرغنے او نیں۔ انسانیں وچوں وی شیطان ہوندن، من الجنۃ والناس۔ اللہ آہدے او شیطان اصل ٻئے ہن، جیڑھے ماسٹر مائنڈ ہن، جیڑھے بھیجی ٻیٹھے ہوندے ہن۔ ایجھے بندے کوں جیڑھا لوکیں کوں لڑاوݨ دی کوشش کرے، اللہ نے اوکوں شیطان آکھے۔ تے اللہ فرمیندے، ولا اپݨے شیطانیں کوں آہدے ہن، بھئی ناراض نہ تھیوو، اساں اݙے تہوں ویندے ہیں، انما نحن مستہزئون، اساں انہاں نال مذاق کریندے ہیں۔ انما نحن مستہزئون، اساں مذاق کریندے ہیں۔ اللہ فرمیندے، ایݙے ݙیکھو وے آخری جملہ ہی وی، اللہ یستہزئ بہم، اللہ آہدے انہیں کوں انہیں دی مذاق دا اللہ بدلہ ݙیسی۔ اے مذاق کریندن صحابہ نال، میݙے نال۔ اللہ قیامت آلے ݙینہ کوں انہیں دی مذاق دا بدلہ ݙیسی۔ قرآن مجید دے ہک ٻئے مقام تے ہے، اے منافق قیامت آلے ݙینہ آہدے کھڑے ہوسن، ربنا اتمم لنا نورنا، اللہ ساݙے واسطے نور تے روشنی پیدا کر، اندھارا ہے۔ اللہ فرمیسی، او پچھوں روشنی وے، او ݙیکھو پچھوں۔ اے ایویں سر پچھتے پٹ کے ݙیکھسن، اندھارا ہی اندھارا ہوسی۔ آکھسن، اللہ اے کیا کیتا ای؟ اللہ آکھسی، پچھوں دا مطلب دنیا اچ نور تے قرآن آیا ہا، روشنی آئی ہئی، او تساں قابو نہ کیتی ہئی، ہݨ کتھوں آیا نور؟ تے پچھوں اللہ ݙس کے انہیں دے منہ جو پچھتے پھرسن، سمجھو مذاق دا بدلہ تھی ڳیا۔ اللہ یستہزئ بہم، اللہ انہیں کے مذاق دا بدلہ۔ اے صحابہ تے ٹھٹھا کریندن، مذاق کریندن، کھلدن۔ اللہ آہدے قیامت آلے ݙینہ اے جیڑھے ویلے میݙو آسن، ہل ثوب الکفار ما کانوا یضحکون، انہیں دے اتے ساری دنیا کھلدی کھڑی ہوسی، میں پورے دا پورا بدلہ گھنا ݙیساں۔ جیڑھی مذاق اے اللہ دی شریعت نال یا اللہ دے بندے نال کریندن، ہر کیتی ہوئی مذاق دا بدلہ اللہ قیامت آلے ݙینہ انہیں دی جھولی اچ رکھسی اور انہیں دا مقدر بݨیسی۔ یاد رکھ، منافق دی ہر کیتی دا بدلہ قیامت آلے ݙینہ ملسی۔ اے مذاق کرن تاں مذاق دا بدلہ ملسی، اے فساد مچاون فساد دا بدلہ ملسی، جو کریسن بدلہ ملسی، اور او برا بدلہ ملسی۔ اے اݙے ویندن تاں آہدن پکی ڳالھ ہے یار، تاکید کر کر کے آہدن، انا معکم، اساں تہاݙے نال ہیں، اساں تاں مذاق کریندے ہیں۔ اللہ آہدے میں مذاق دا بدلہ ݙیساں، لیکن ہݨ ویمدہم، میں انہاں کوں ڈھیل ݙتی پیاں، مہلت ݙتی پیاں جو متاں انسان بݨ ونڄن، لیکن اے اوں مہلت کوں اپݨی عقل مندی سمجھدن، فی طغیانہم یعمہون، اے خوش ہن، آہدن اگر اساں غلط ہووں ہا تے اللہ سئیں ساکوں پکڑے نہ، غلط ہووں ہا تے اللہ سئیں سزا نہ ݙیوے۔ اے اپݨی سرکشی اچ خوشی کے حیران ہن، حالانکہ حقیقت اے ہے کہ اللہ انہاں کوں ڈھیل ݙتی پئے، مہلت ݙتی پئے۔ اے جیڑھے ویلے قیامت آلے ݙینہ آسن، اللہ انہاں دی ہر مذاق دا بدلہ انہاں کوں ݙیسی۔ اے کجھ مختصر جیہاں تذکرہ، اونویں تے ایویں سمجھو منافقیں دا جیڑھا تذکرہ ہے، او ادھا اڄاں تھئے، ادھا رہندا ہے۔ لیکن مختصر کتھائیں غور کروں، کیا ساݙے اچ اے بیماریاں تاں نہیں؟ اساں تاں ایویں نہیں کریندے؟ اسلام دا دعویٰ لیکن عمل کائنی، ایمان دا دعویٰ لیکن عمل کائنی۔ ناپ تول اچ کمی میݙے اچ ہے، شراب میݙے اچ ہے، جوا میݙے اچ ہے، پتے میں کھیݙداں، ڳکھݨی میں کھیݙداں، ہیں، لڑویندا میں ہاں، فساد میں پیدا کرینداں، کتھائیں میں منافق تاں نہیں؟ اگر میں منافق ہاں تو یاد رکھائے، اللہ پاک دے گرفت اور عذاب کے پکڑ کے بندہ نہیں بچ سکدا۔ منافقیں دی وجہ توں تے امن کائنی، منافقیں دی وجہ توں تے سکون کائنی۔ جھوٹ ٻولیندے ہیں، خیانت کریندے ہیں، دھوکہ دہی، وعدہ خلافی، جھڳڑے دے ٹائم گالی گلوچ، ہر او عادت جیڑھی منافقیں دی عادت ہے، او ساݙے وچ پاتی ویندی ہے۔ بھائیو، منافقیں دا تذکرہ مختصر کیتم ایں واسطے تاکہ اساں خبردار تھی ونڄوں، اساں بچ ونڄوں، اساں او کم نہ کروں جیڑھے منافق کریندے ہن۔ جیویں عبداللہ بن ابی دا ذکر سݨدے پئے ہوے تساں، اللہ نے اوکوں نہیں معاف کیتا۔ جنازہ نبی سئیں پڑھائے، چادر نبی پاک نے پوائی ہے، لعاب آپ نے اپݨے منہ وچوں کڈھ کے اوندے منہ وچ پاتی۔ آپ ارادہ کیتی ٻیٹھے ہن اوندی قبر دے اتے کھڑ کے دعا کرݨ دا۔ اللہ نے قرآن نازل کیتے، میݙا سوہݨا، تساں دعا نہیں کرݨی۔ ولا تقم علی قبرہ ابدا، ایندی قبر تے کھڑا نہیں تھیوݨا۔ ولا تصل علی احد منہم مات ابدا، اینجھے دا جنازہ نہیں پڑھݨا۔ رہی ایندی ڳالھ، استغفر لهم او لا تستغفر لهم ان تستغفر لهم 70 مرة فلن یغفر اللہ لهم۔ ہک نہ، 70 واری، 70 واری ایندے جنازے پڑھو، میں اللہ معاف کائنا کریساں۔ اے منافق ہا، اے اتوں ہور ہا تے وچوں ہور ہا۔ اسلام دا دعویٰ کریندا ہا، لیکن اسلام دے مطابق عمل وی نہ کریندا ہا تے اسلام دیاں جڑاں وی کٹیندا۔ اگر اساں اے کریندے ودے ہیں تاں رحمت کݙاہیں نہیں آ سڳدی، برکت کݙاہیں۔ خالص اسلام والے پاسے، کھرے تھیوو اسلام والے پاسے، خالص ایمان والے پاسے آؤ۔ دعوت فکر ہے، اسلام وچ آوݨے تے پکے اسلام وچ آؤ، ایمان وچ آوݨے پکے ایمان وچ آؤ۔ ول ݙو نمبری، دھوکا، منافقت، نہ نہ، اوں پاسے نہیں ونڄݨا۔ ہر او کم کرݨے جیڑھا کم اسلام آکھے، جیڑھا